السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أيها الإخوة والأخوات، بقرب نجاة في البداية يرو بريدو كتابك إن أصول الثلاثة ساعتنا كبر النسن بقرب بين هنده ولدت نقبي سنين جدا كانت عن سودان واني دينغدا نتبرني سنين bulle maalidha yoo jenne cibaadaa gosoota cibaadaa barannee jirra. Gosti cibaadaa maal fa'a sanirra haga tokko dubbatee jira abbaan kitaabaa. Amma ammoo daliila ragaa waan sanitti qabdu kenni jennaan ragaa nuu fiduu heda. Waalaikum salaam ورحمة الله وبركاته. أبو سلمان أكم نقا فيا مالي أبو عليمان مال تاتن سنين جلني مالي ومع هذا أنتم كتبتم وأن هما كتب دني سنين لي مالي أبو سلمان نقا ما بيجي نقا مي حركة والمدربة مهم تاني وان جرو. عافانا الله من مصائب الدنيا والآخرة. ما هو لماذا يا أخي الكريم؟ ماذا حصل؟ ما ترجم. الله يعيننا على الدنيا وعلى أنفسنا، إنه ولي ذلك والقادر عليه. دوبا يا أبلي يا وفي الحديث جلامة وفي الحديث أوكي أوكي مي عاد سنقول عاد نقول سنين أبو سلمان بارك الله فيكم. أبو سلمان وفرت سن النور عن اللي بيت اللي جزاكم الله خيرا. وفرتنا دي بستني جرتني مي يالا تولي بارك الله فيك نمني نائر تكوني جزاك الله خيرا. ربي بركة دنيا آخرات سنكيسها هاكاهم. أبو سلمان يودن ديتني يوكا سينمي جاوتات يو فرت عاد نغوتن إسيل لالا أوكي. إن أصول الثلاثة الرا waa'ee cibaadaa keessa jirra. Cibaadaan gosti isii maal fa'a kanneen barataa jirra. Sanirra وفي الحديث jedhe hadiisa keessatti addu'aa'u kadhaan mukhul cibaadati dhama Ibaadaati jedhe dhama gabrummaatii jedhe dhama rabbiin gabbaruutii jedhe jawhara isiiti jechuu dhama isiiti ibaadaa takkaaf kadhaan dhama jechuudha obboleewwan aakhiraa hadiisni gartanii sahiiha riwaayaan biraa ammoo addu'aa'u huwa al-cibaada jetti kadhaa jechuun isin maanuu akkumaan isin taateeyyuu cibaadaadha jetti jechuudha kanaaf asirraa wanni nuti argannu du'aa'ii namni gartee rabbii guddaa kadhatu du'aa'iin tuni bakka meeqatti qoodamti du'aa'iin bakka meeqatti qoodamti irraa arganna bakka lamatti qoodamti jechuu irraa arganna du'aa'iin bakka lamatti qoodamti jechuu erga arganne irraa bakka lama bakka sadi bakka lama bakka lama moo bakka sadi re maal jettan bakka lamatti qoodamti bakki takka tamii bakki lammaffaa hoo kamime bakki tokkoffaan kami bakki lammaffaan hoo kami inni mee fakkeenyaaf daliila gartee irratti barbaaduu qabna ree hundaa'u daliila irratti barbaaduu qabna du'aa'iin namni rabbiin kadhatu tokko rabbiin quraana keessatti dubbatee maal jedha inna alladhiina yastakbiruuna an cibaadatii jedhe eega gartanii waan du'aa'ii haasaheen booda inna alladhiina yastakbiruuna an cibaadatii jedhe warri cibaadaa kiyyarraa boonan sayadkhuluuna jahannama daakhiriin jedhe jahannamiin xiqqaataniitiniin seenanii jedhe adillaan cumuumaan dhuftee jirti akkatti cumuumaan waliigalatti dhuftee jirti namni gartanii cibaadaa tana rabbii guddaaf malee nama birootiif godhe mushrika taha jechuu kanaaf nam tokko daliilli yoo irratti dhaabbattee cibaadaan inni dalagu kuni yookaa sodaan inni sodaatu sun ibaadaarra jechuun mul'ate yookaa kadhaan kajeellaan inni kajeelu tun ibaadaarraa jechuu ragaan itti jiraate yoo daliilli gadi dhaabbataa taate gosa ibaadaa keessa galti gosa ibaadaa keessa galti namni kanneen hundaa'u rabbiif malee nama birootiif kenne mushrika taya noocin takka caammii ka jennu kana waliigalaa tokko khaasiidha kophaatti tokko kophaatti على كل حال بمتن تكاغد هاقرانو الدعاء مخ العبادة جدي دليل رغانك يا دعائي لا دعاء مخ العبادة يا جدي نما بروتي يقولون انتهوا جتو والدليل قوله تعالى وقال ربكم ادعوني استجب لكم ربين كيسن جدي جرا ادعوني نكردا استجب لكم اسنيف اوادا ان الذين اسانن يستكبرون بونا عن عبادتي قبر ما نقبروا إرى سيدخلون تاء تاءني جدا جهنم داخرين جهنم داخرين حالة قاتو تانين سيلف تاءني جدا ودليل الخوف رقان صدادا أمو ودليل الخوف رقان صدادا قوله تعالى جت ربي قداتي فلا تخافوهم أمة سنين صداتنا أمة مشركتوتا سنين صداتنا وخافوني أنا مقف صداتا إن كنتم يوكتاتا تاتي مؤمنين ولا ربي أمن يوكتاتا تاتي ودليل الرجاء ودليل الرجاء رجان أمو كجيلا عباداته قوله تعالى جت ربي قداتي فمن كان يرجو فمن كان نمنته يرجو ككجيل لقاء ربه والجيت ربي إسا ككجيل ته haala gaarii rabbiin bira dhaquu rabbiin wal gahuu namni kajeelu falyacmal haa hojjatu falyacmal haa hojjatu camalan dalagaa saalihan gaarii walaa yushrik akka hin mayne bicibaadati rabbihi عبادة ربي إساتي أحدا تكون مالي أكهم ميني ودليل التوكل دليل إركنا أمو وعليكم السلام ورحمة الله وبركاته دليل إركنا قوله تعالى جت ربي قداتي وعلى الله فتوكلوا ربي تقوش قفرتي فتوكلوا إركنا إن كنتم مؤمنين يوكا مؤمنة تاتي وقوله أما الذي تربيتي ومن يتوكل نمني إركتي على الله ربي قدرتي الله الرت نمني إركتي فهو ربي سني حسبه إساف قيادة ودليل الرغبة رقان كجيلان عباداته لا والرهبة صدا صدا في كجيلان عباداته لا يوكان أمو كجيلا في رب صداتو جتو كجيلا في رب صداتو عباداته لا والخشوع ربي قد جتو عباداته لا قوله تعالى جت ربي قداتي إنهم أمني سنتياني جرا ور مؤمن توتا إنهم أمني مؤمن توتا سن كانوا تيان يسارعون كأريفة في الخيرات وان قاري هجتشوتي ويدعوننا كنقلة تيان رغبا رحمتك إنك جيلا ورهبا قطاعة نبرجر صداتا وكانوا تيان لنا نوف خاشعين قد جتشو قد متا قد قرأتو تياني جراني جرا أمني أنبيوتا سني ودليل الخشية رقان صدادا أمس قوله تعالى جتش ربيتي فلا تخشوهم أمة كفارا سنهن صداتنا واخشوني أنما قف صداتا جدا ودليل الإنابة رقان غر ربي ديبي أولا كتوبة جتش إنابة جتش غر ربي ديبي أولا قوله تعالى جتش ربيتي وأنيبوا غر ربي دتشا يا بني آدم وأنيبوا جتشون دتشا جتشون وأنيبوا دتشا إلى ربكم غر خالق كيسني وأسلموا له ربي مسكما ربي بحركة رقام كي يكان دليل لقرتني إنابان عباداته ودليل الاستعانة رقان غرغارسا أمو كغرغارسا برباد عباداته قوله تعالى جت ربيتي إياك يا رب سما قفا نعبد جبر وإياك سما قفا أمس نستعين غرغارسي فن أمورك إنك دنياتي في كآخرات اللي وفي الحديث حديث رسولك الستي وإذا استعنت يا نما غرغار سفتشو برباد يو غرغار سبرباد فاستعن بالله ربي قدات غرغار سفتشو جدا ودليل الاستعاذة رقان أمو إركنا بربادو يوكا مغنتا بربادو قوله تعالى جتش ربي قداتي مغنتا اللي ويتمغنفتن ربي قداتي مغنفتن جتشورا قوله تعالى جتش ربيتي قل جئ نبي محمد أعوذ تك بربادا برب الفلق ربي سبحي باسو يوكان ربي ودوسو يوكان ربي فري بقيسي غرائسي كيسا Muka baasu yookaan rabbii subhii jechuu falaqni asteetti subhiidha akka ulamaani jedhanitti rabbii subhiitti kakadhe subhii kanatu in bari'aree halkan dukkanaa san wayta inni bahu hin bari'a akka waan gartanii falaq jedhee dhooheeti sanirraa fuudhamee falaq jedhaniin. وقل أعوذ برب الناس أكما سرقان أما اللي قل جد نبي محمد أعوذ تك بربادا برب الناس ربي المنامات تك بربادا جدي. ودليل الاستغاثة رقان استغاثة استغاثة جتم برمنا بربادولا قوله تعالى جت ربي قداتي إذ تستغيثون يا ددا ويتا برمنا بربادا ربكم ربي كيسنره فاستجاب لكم كربين كن إسني أواتسن ويتسن رب رب برمنا بربادني ربي إسني أوات نعم ربي سن يا ددا برمنا ليو بربادا ربي قدا قفر بربادا ججو رقان كان. ودليل الذبح وقرات اللي ربي بقر جني رقان كان رقان كمال يوجتن قوله تعالى جت ربي قداتي قل إنني هداني قل جئ نبي محمد إنني أنا هداني ربي ربي كي نقجيل تجر هداني جتو نقجيل تجتو إلى صراط مستقيم غرا كرا دريراتي غرا كرا دريرات ربي كي نقجيل تجري دينا قيما أمنتي قد أبتها كته قيما جتون قد أبتها جتو يوكان قجيلا جتو ملة إبراهيم أمنتين سني أمنتي نبي إبراهيم كته ملة جتون دينا لا دينا جتون ملة لا دينا نبي إبراهيم كته حنيفا حال دباتهن شركي إرى حنيفة جتون شركي إرى دبا كته جتون دينا أمنتين نبي إبراهيم سني وما كان هنتان نبي إبراهيم كني من المشركين ور رب التوام قرى هنتان. قل جد نبي محمد إن صلاتي أقمان صلاتك يتاتي ونسكي قراسان كي يلي كأني قرأ ونسك جتون وان قرأني نسك جراني يو أمو أدى لفت نسك جتون عبادات اللي انتهى أدى يرفت عبادات اللي انتهى فكينيا فكهجي نسك جرانيني قراسا قرانسان رجعتني اللي هنجر ما يوكان عبادا مانو نسك هنجرمتي ولي قلتي أما والبرد في صلاة في إني نسكني قراسات دبتما يوكان عبادة بروت اللي دبتما جتو عبادة كاون صلاة نكيا في عبادة تيا يوكان صلاة نكيا في قراسان كي يلي كأني قرأو ومحياي جيرون تيلي ومماتي دوتي تيلين لله رب العالمين كالله تيلي الله سني رب العالمين كته ربي عالمهم دا قدسا عالم مرا هرتا عالم مرا كته جتو هرتا عالم مرا كته جتو ربي سن لا شريك له يبتون إساف هنجرت وبذلك كانت أكت ربي عبادة قل قل لسو كانت أمرت إيمرمي وأنا أول المسلمين أني در ور ربي تأمن الرأي جد أمتك نرى. ومن السنة حديث رسول الله لعن الله ربي أباري من ذبح نما قرئه ذبح جتون قراثا لغير الله ربي قد ملي نما قرئه ربي نسأباري يجرا رسول صلى الله عليه وسلم. ودليل النذر رقان qodhaa godhuudha yookaan nadrii rabbiif malee nama birootii godhuun hin ta'u ka jenne qawluhu ta'aalaa jecha rabbii guddaati yuufuuna hin guutan binnadri warri mu'mintoota qodhaa godhan rabbiif nadrii godhan hin guutan wayakhaafuuna hin sodaatan yawman guyyaa kaana ka tahe sharruhu hamtuun guyyaa sanii mustaxiiran jajjaba ka taate jedha hamtuun guyyaa sanii jajjaba ka taate jedha toole achitti dhaabnee isiniin itti ol deebina amma cibaaraan isinii galte natti fakkaata cibaaraan isinii galte morra isinii deebi'a maali makkatal mukarrama yiddagam toole yiddagamaa وفي الحديث حديث كيست جرا الدعاء كان ربي كرة مخ العبادة دم عبادات جرا مخي جتون دم دكا دكان مخي جرانيني نم تقوت تدفع ما في مخ سنجد سمو قبض جتون لينتها دكان قبض جتون وان دبين مخين أكث دم قرتني عبادات جتون والدليل قوله تعالى رغان جتش ربي قداتي وقال ربكم رب كيسن جده ادعوني نكددا استجب لكم إسني أوادا إن الذين إسانا يستكبرون بونا أفعلفودا عن عبادتي نقبروا الرا وكان كدتوا الرا سيدخلون سينو تاء جهنم داخرين جهنم حالة قاتو تهنيني جدا جهنم جتشو ايغاسي تدبني واني يسيلان تكتكان ودليل الخوف رغان صدادا قوله تعالى جت ربيتي فلا تخافوهم أمة مشركة من صداتنا وخافوني أنا صداتا إن كنتم مؤمنين يوكا ربي أمنتن تاته ودليل الرجاء رجاء ربي خجيلو قوله تعالى جت ربي قداتي فمن كان نمنته يرجو ككجيلو لقاء ربه والقنمت ربي إسا لقاء جتون والقنمت جتون فليعمل ها هجته ها دلبو عملا هجي صالحا غاري ولا يشرك أكا همين يبتمسن بعبادة ربه عبادة ربي إسات قبر ما ربي إسات أحدا تقول لك التمين ودليل التوكل رقان توكلا إركنا له قوله تعالى جت ربيتي وعلى الله فتوكلوا رب مقف الرت فتوكلوا إركنا إن كنتم مؤمنين يوك ربي أمنتن تاته ومن يتوكل على الله نمن ربي إركته فهو حسبه ربي سنقيا إساتي ودليل الرغبة رغان كجيل لا والرهبة صدادا والخشوع قد جتشولا قوله تعالى جت ربيتي إنهم أنبيون سن كانوا تين يسارعون كأريفة في الخيرات وانقاري هجتشوتي ويدعوننا كنقلة تين رغبا وان نبر جرو كجيلا ورهبا قطاعة نبر جرو صداتا وكانوا تينجرا لنا خاشعين نوف كما تاغد قبة تينجرا نجرا ودليل الخشية رغان صدادا قوله تعالى جت ربيتي فلا تخشوهم أمة كفارا صداتنا واخشوني أنا وقف صدات أجل ربين. ودليل الإنابة رقان قر ربي ديبيونا قوله تعالى جتش ربي قداتي وأنيبوا دتشا دلي ديسا إلى ربكم قر خالق كيسني ربي جتشون نما أمري نما أولي قري قر قلتو قدسا يوكان أمو هرتا جتشو قر هرتا كيسني كنعمة إثنت دنقلاتي إثن هرتو ديبئا. وأسلموا بتما جل ديما يوكان له ربي سن جل ديما إساف بتما وأن نجري قال إساف هودا. ودليل الاستعانة رغان غرغار سفنانا قوله تعالى جت ربي قداتي إياك سمقف يا ربي نعبد قبر وإياك أما سمقف نستعين غرغار سفنا يا ربي نعم برات غرغار سفنا. وفي الحديث حديث رسولك ست الله صلى الله عليه وسلم ما تجرى وإذا استعنت يو غرغار صفت يو غرغار برباد فاستعن بالله ربي قدا قفت غرغار صفت. ودليل الاستعاذة رغان تك بربادو يوكا مغنتارا رغان مغنتا قوله تعالى جت ربيتي قل جد نبي محمد أعوذ تك بربادا برب الفلق ربي سبحي دوسون إسان تك بربادا جدي فلق جتون سبحي يرو إني قرتني بهون أقص جدني يوكان أموت نويو فري ربي فري دوسو جتو فري مدودات أنا يو أتلفكيت دوتي مويني كيسا بايا فري سن كيسا ربي إسي دوسو سنت ما قنفت جدي يوكان فلق إن كني عموما له انتهى هم مرا يوان قرتني دوه يوكان سبحي أجلاً علماءني. وقل أعوذ أكما سنة من لجل نبي محمد أعوذ تكبر بادا برب الناس ربي المناماتين تكبر بادا جدي ربي المناماتين تكبر بادا جدي ربي جتشو ما لكته امناج الرقا ربي جتشو مالي له. ودليل الاستغاثة رقان استغاثة استغاثة جتون برمنا بربادولا قوله تعالى جت ربي قداتي إذ تستغيثون يا دتا تول ربي يرو إسن تستغيثون برمنا بربادا شنقمتني ربكم هرتا كيسن فاستجاب لكم كأني سني أوات نعمة إني سنرتي أولسن يا دتا جدي ربي غافتولا سورة أنفال كيستي دبتي ربي. ودليل الذبح رقان قراسا قراسا ربي في ملئ انتات قرأ مهجدو قوله تعالى جتش إسات قل جل نبي محمد إنني أنا هداني ربي ربي إنك ينقجلت إلى صراط إلى جتون غرا جتون إلى جتون غرا صراط كرا مستقيم قد العبتا قجيلات دينا قيما أمنتي دريرا أمنتي قجيلا كتهسا ملة إبراهيم حنيفا ملة إبراهيم جتون كرا نبي محمد كأنه كرا نبي إبراهيم حنيفا حال شركي في والرب جبر دباته غرغرتني دين إسلاما وما كان هنتان إبراهيم سني من المشركين وررت رب التشرك هنتاني. قل جدين إن صلاتي سلامتي يا في ونسكي قلمتي كأني قالوا ومحياي جرونتي يلي ومماتي دوتي يلي لله تمع الله تجري رب العالمين ربي عالما كتاي هرتا عالم هندا كتاي لا شريك له يبتون إساف هنجرو وبذلك أمرت كانت إمرمي وأنا أول المسلمين أني درا نما ربي أمنيتي أمة سنر عجتو ومن السنة حديث رسول الله ما تجرى لعن الله ربي أباره من ذبح لغير الله نما ربي ملي نما بروتي قلي ربي أباره ربي ها أبارو جتو دبين براكس نما ربي ملي نما بروتي قلي ربي ها أبارو جتو أكا هاتواتي في دمالي دبين دوغارا أبار سكيت جرى ودليل النذر دليل نذري قد أقولنا ربي ملي انتهو جتو قوله تعالى جت ربيتي يوفون هنغوتا ور مؤمن توتاسني بالنذر قد ربي فقد هنغوتا ويخافون نسداتا يوما قيا كان شره كته همتون قيا سني مستطيرا أكان ججب كته جتو همتون قيا قياما سني أكان ججب كته سن سداتني والرب في قطع قوتني جدا بارك الله فيكم. دوب عبارة يو كانت جيسيني عبارة يو كانت جيسيني إسني قالي أم إسني قالي عبارة إسني قالي ما ور إسني قالي تك تكنا أول دربة أم ذيفة هركباسي مه هركباسي الرنوكاي هركباسي تي الرنوكاي مه جزاكم الله خيرا. دفك دفك ويتان هركا الباسين أبدا يو جه نما بروسي دبرسنا يو أن هركا باسين أبدا هركا اللباسي تي ميرا نوكاي كأنش كفنا جزاكم الله خيرا. إيجاسي تكتكان هي نمي وان كنا خوف لنا كم كته خشية خوفي رهبة أكو مثلا قرتني واحد تسكيس جروان قرتني والفكاتو كادام باسو برباچسو هدو تسكيس جرا إن شاء الله تعالى ما دفك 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 سيئة جرا بارك الله فيكم.